هاي للجميع، مرحبا بكم في قناة Learn with جيجا. هاي للجميع، مرحبا بكم في قناتي تعلم اللهجة الجزائرية. في هذا الفيديو الجديد سنتعلم كلمات باللهجة الجزائرية ونقارنها باللغة العربية ونطقها بسهولة للمبتدئين. واش راك؟ ça va معناها كيف حالك. بزاف تهدر معناها تتكلم كثير. دقيقة راح دوك نجي معناها دقيقة وراجع لك. وين راهي الكاسكيتة تاعي معناها وين قبعتي. راني خارج كاش ما تسحقوا معناها انا طالع بدكم شي. بلع فمك راك ديرونجيتني معناها سكر فمك ازعجتني. داركم شابة وواسعة معناها بيتكم حلو كثير. تخرج اغلق الباب موراك معناتها انت طالع سكر الباب وراك. اليوم الشمس الحال راه شباب معناها الشمس طالعة الجو حلو. أتمنى تستفدوا في هذا الفيديو وتتعلموا الكثير من الكلمات باللهجة الجزائرية. إن شاء الله يعجبكم هذا الفيديو. ما عليكم إلا الاشتراك في القناة وتفعيل زر الجرس ليصلكم كل جديد. نقول لكم نتلاقاو في فيديو جديد إن شاء الله. Bye, à la prochaine vidéo.